السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ويجعلون لله ما يكرهون وتصف ألسنتهم الكذب أن لهم الحسنى، لا جرم أن لهم النار وأنهم مفرطون. تالله لقد أرسلنا إلى أمم من قبلك فزين لهم الشيطان أعمالهم فهو وليهم اليوم ولهم عذاب أليم. وما أنزلنا عليك الكتاب إلا تبين لهم الذي اختلفوا فيه، إلا لتبين لهم الذي اختلفوا فيه وهدى ورحمة لقوم يؤمنون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ راج ءِ شیر دلیں بچ و شہبانکیں مات و گہار، مئے چک و اولاداں۔ فرمائیت کہ میعادے ہست، میعاد کہ کئے گڑا کس ءَ ہچ چیزے مہلت و فرصت دیگ نہ بی، حساب و کتاب درین باں، بلے وقت وداری و انتظاری نوبت بایدیں کہ بہ بیت۔ آ وقت کہ کیت گڑا پہ کس ءَ دگہ ٹہلے و شانے و انشائی موقع پشت نہ کپی۔ اشانی وتی عادتاں پچار کہ یجعلون للہ ما یکرہون، پہ اللہ ہما چیزا نام گپت کننت و نسبت دینت کہ پہ وتا آ چیزا عیبے زاننت، پہ وتا اے چیزش دوست نہ بیت، پہ وتا شاتش نہ بیت کہ آیانا بگوشن واجہ تئی لوگا جنکے پیدا بوتہ۔ تصف السنتهم الكذب۔ اے چیز یک۔ و دومی آیانی زبان چونیں دگہ دروگی بندے، چونیں دگہ دروگی۔ آ اشیں کہ ان لهم الحسنى۔ اللہ ءِ بابت ءَ ہما کار و عقیدہ و ایمان دارنت کہ اللہ ءِ شان ءِ خلاف ہے، اللہ ءِ عظمت و مہربانیانی و آئی قدر ءِ خلاف ہے۔ و انگت تصف السنتهم ان لهم الحسنى۔ مئے عیش ایں، قیامت ءَ مارا جنت رسی، ما اودا وژنود بیں۔ اللہ ءِ حکمش پروشتا گوں اللہ ءَ شریدار دارگا ہے۔ اللہ رب العزت لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد ذات وتی پجار کنائینتا و گوشنت کہ اللہ را چک ہست، آ ہم چک جنکیں۔ پما جنکیں چک عیبے، بلے اللہ ءِ چک جنک۔ نعوذ باللہ۔ فرمان کن کہ لا جرم، المی گپ۔ آ وتی دل ءِ تہا پہ وتا ہر خیالے و لیکہ کہ دارن بدارن، لیکن حقیقت اش انت کہ ان لهم النار، پرایاں جریدہ ایں، پرایاں تیار کنگ و سمبہینگ و جوڑ کنگ و اڈ کنگ بوتگ پیسرا النار، جہنم ءِ آس۔ وانهم مفرطون، و آ پہ ہمے جہنم ءِ آس ءِ گورا روگایاں، ملانا سدیش نی کہ اے راہی کہ روگایاں دیمترا جہنم ءِ آس ایں۔ لا إله إلا الله. تالله لقد أرسلنا إلى أمم من قبلك۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را صورتحال ءِ بابت ارشاد فرمائینگ و دلبڈی دیگا، تسلی دیگا کہ نوکیں ہبر نہ، اے انسان و اے عمل ہمراہ۔ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ءِ نسل کہ تالان بوان بو، اے عقیدہ و اے باطلیں مصیبتاں آیانی سرا ہنکین گران۔ سیدنا نوح علیہ السلام و سیدنا آدم علیہ السلام ءِ دور و زمانگ اینقدر دراج و نہ، بلے بچار چی نوبت و باری گوست۔ اللہ تئی رب ءِ سوگند کہ لقد ارسلنا الی امم من قبلک، کہ چہ تو پیسر دگہ امتانی سرا ہم ما وتی رسول و قاصد دیم داتگ۔ فزین لهم الشیطان اعمالهم، شیطان ءَ پہ ہما امتاں آیانی شرک و کفر و ظلم و ناجائزیں عملانا ڈولدار کرتت و پیش داشتت۔ نتیجہ ہمے در اتک کہ آیاں اللہ رسولانی خبر نہ زرتنت و شیطان خبرانی سر اوشتات۔ نو مرچی فهو وليهم، نو مرچی آیانی پشت و زور و آیانی بازو و باہر شیطان۔ مانا آیانی بیل و ہمبل و یار و ہرچی شیطانی، نو کجا کہ شیطانی، اے ہمودا گناہ گونا۔ ان لهم النار۔ و ہمشی کہ شیطان ہم جہنمی و یک جہنمی۔ ولهم عذاب الیم، و پر آیاں عذابی جریدہ تیاریں کہ آ عذاب بے اندازہ درد دیوکیں۔ ہنچیں درد کہ کم کنگ ءِ بدل ءَ دمان پہ دمان گیش بوان بنت۔ و اللہ آ روچا جہنم ءِ تہا جہنمیانی جان و آیانی جونا ہمے پیم جوڑ کنت کہ ہر چنکہ سخت بہ بیت، دردے، دوری و بیماری و تکلیفی، پدا ہم نہ براں۔ ہمے تکلیف ءِ تہا پشت کپنت، یعنی کہ اللہ رب العزت آیانا، آیانی کرتگینانی ہمے پیم سزا دیگا۔ وما انزلنا علیک الکتاب، اے محمد صلی اللہ علیہ وسلم، تئی سرا کہ ما اے وتی کتاب قرآن نازل کرتا، پرچا؟ دگہ مقصدے نہیں، الا لتبین لهم الذی اختلفوا فیہ، تاکہ تو پریشان بگیشینے و ظاہر بکنے ہما چیزا را کہ آئی بابت اشانا اختلاف ہے، جیڑہ و شک و شبہ اشانا۔ تو پر آیاں ثابت کنے کہ اللہ یکیں ذاتے و اللہ وحدانیت یک عقیدہ کہ انسان ہست و نیست ہمشی۔ اگر آرا ایمان و عقیدہ پہ یکیں اللہ ذاتا ہست و آئی شریعت و حکم منتگا، آرا ہست۔ اگر اے چیزے نہ منتگا، آرا نیست۔ تاکہ تو پر آیاں چیزا پیش بدارے، آئی تہا اختلاف ہے۔ وہدی، رہشونی، اللہ کلام رہشونے، رہبرے، رہبلدے۔ ورحمہ، و رحمتے ہم، بلے رحمت پہ ہر کسا نہ ہے۔ رہبر پہ ہر کسا ہیں و رحمت لقوم یؤمنون، پہ ہما راج و قوماں، پہ ہما مردماں کہ آ باور کنن، اللہ کلام باور کنن، اللہ رسول فرمان باور کنن، اے پہ ہمایاں گڑا رحمت۔ آئے گڑا چہ ہمے راہ کہ ہدایت زرتا و رحمت منزل مقصود وتیا سر بنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.